رانا تلاقينا مع حسن المشري بعد غياب عن الكره، عن الساحة الكروية. طاهور ان شاء الله. ان شاء الله. واش ورا كاين اليوم؟ واش كاين؟ راني نشوف فيه وليدات الاقواط، الدنيا مليانة جماعة. عندنا كل جماعة ال créneau نتاع les anciens vétérans. ايه. نجيبوا كل خطره نجيبوا une équipe تلعب هنا معنا ونتلاقاو هنايا كامل غير وليدات بلاد. راني نشوف وجوه كاع ذاني مرة ما شفتهاش. كاين اللي هذا. هاي هاي هاي، بسم الله ورينا. بسم الله نبداو كاع فين راح كاع منا. هاو عندنا هنا الجميع نتاعنا les anciens. les anciens. ايه باهي وحمد الجماعة كاع منا. اعطينا سماواتهم نفكرهم بجماعة، جماعة تفكروهم. ايه السلام عليكم، عوده ميمونة للساحه. هما كاع les anciens تاع اليرباي. ايه راهم كاين ناس مشوقة الوجوه تاعكم. هاي والله الحمد لله. شيخنا هذا العام اللي فات راه ثاني جا. ايه هي راهم الناس والجمعة برك باه يجوا جمعه جمعه باه يشوفوا بعضهم بعض ان شاء الله. ايه وهنايا ها هم كيما هيا بسم الله نشوفوا جمعه كاملين هنا. ها هم منا توعنا كاملين. ها هم ثاني، ها هم من سي ياسين من المدير، من سي ياسين. تحياتنا طاقات الشابة كاع هذا اليربال من بنجامان وطلع كاع هذول حتى نولوا شيوخ، حتى نولوا شيوخ كاع. عطينا اسامي كاين جماعة. عمر معروف، بشير، سعيد، لهاب، مسعود، حيدر. حيدر زيد زيد امشي مداني. صح يسلمك. وجوه المداني منا كان هناك. اوه سي المداني واش راك؟ تحياتنا. من عمو. اوه village وليدي. les anciens. les anciens. مبروك واعر من هي مع جماعة ثاني. مع الله يبارك الله يبارك. اليوم راهم يتنزهوا الجماعة يشوفوكم ذاك مرة. نبيه راه حدا ثاني نبيه. اوه نبيه الحمد لله. السلام عليكم. اوه سي النية واش راك؟ اوه جماعة راهم مشوقين. قال لك ذنا مرة وجوه الاقواطيه، ذنا مرة ما شفناهمش. ان شاء الله مرحبا. الحمد لله راكم في صحة جيدة ان شاء الله، وتعطوا درس للشباب هذا اللي راه قاعد في القهاوي. ان شاء الله ان شاء الله. وينهم اللي راهم يلعبوا دركا مع البشير؟ ارواح ارواح les vétérans اليوم تاعكم اللي قدم ليه contre عز الدين تاع l'équipe تاع عز الدين. contre l'équipe تاع عز الدين دادا. دادا عز الدين ربي يشافيه ان شاء الله. خوه الاخر المناسبة هذه مناسبة زروق ربي يشافيه ان شاء الله. ان شاء الله. المناسبة هذه عيدكم مبارك وكل عام وانتم بخير ان شاء الله. ربي يتقبل ان شاء الله. ان شاء الله شكرا. والهي راه هو نور الدين الرب ثاني مع اروح. السلام عليكم. الاغواطيه واش راك؟ سرك لاباس؟ نجدو يا حسرة صديق الطفولة واش راك؟ لاباس الحمد لله. والله قال نعمه الحمد لله. الصحة راك تجري دزعتني يا ابراهيم. ها دير صباط وجري. لا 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 رغم ان والو ذا لي اخي انقطاع طويل يعني. الحمد لله. من هي بن عرفه ثاني محمد بن ثابت وجماعه كاع راهم تاعنا هذوم كاع جماعة les anciens بن عرفه من بنجامون طلع حتى نوليو شوف. قدم لنا الجماعة راهم ولا يقدموا انفسهم. هذا علي بن عرفه. بن عرفه ما عرفت خير ان شاء الله. هذا محمد بن ثابت. بن ثابت معروف. محمد بن علي. بن علي. صاحب بن علي. صاحب بن علي. ربي يحفظكم ان شاء الله. هيا نكملوا جماعة بوقفيفيله ولعبادنا. واش جماعة لعبادنا واش راك؟ لاباس؟ جماعة راهم متوحشين وجوهكم. قال لك ظلنا مرة ما شفناش لمه كيما هذه. بوقفيفيله ياه ولعبادنا راه جا من في زوج. الله يحفظكم ان شاء الله. ان شاء الله. واش راك صويله؟ تحياتنا. السلام عليكم. تحياتنا طاهور ان شاء الله. واش راك لاباس؟ ابراهيم قناني. اوه جماعة الشطيط ايه واش راك؟ اوه نعم يا ما شاء الله راهم متوحشينك جماعة. اوه دحمان كلمة سي دحمان. وجوه الاغواطيه العائلات العريقه ان شاء الله. مبروك. تعيد وتزيد ان شاء الله. والله قرا مشاتين وجوه كيما ذا المرة على اللمة هذه طاهور ان شاء الله. حاج ابراهيم راه يتوسط جماعة شوية عندها عملية. طاهور ان شاء الله. بس طاهور ان شاء الله. انا رين تقروف. سنة نشوفوا جماعة من هنا. اش راك من رد؟ تحياتنا لباسه. قوقه سي محمد. مرحبا. اوه الحاج ابراهيم احمد شطه مبارك. هلا وش راك؟ اش راك؟ كي راك؟ لاباس محمد، واش راك؟ لاباس. واش راك داير سي ابراهيم؟ رجعتوا للميدان الحمد لله. الحمد لله. جماعة راهم شاتين وجوه تاع القواط بكري لما اليوم راهم ملمومين. وعمر شراك؟ لاباس. صديق شراك؟ صديق الخدمة الوطنية. راه عندي تصويره، راه عندي تصويره. ها؟ عندي تصويره تا واحد الريال قاعدين معاهم موتى، قاعدين مصورين معاك موتى. خلاص بعدنا. السلام عليكم. السلام ورحمة الله. واش راكم؟ وعميره، عاودي عميرة والله. عميرة رجل ميدان، وذلنا مرة ما شفناش، ربي يحفظه ان شاء الله. والله قد تعيد وتزيد ان شاء الله. الفريق الوطني والو عميرة راه في القلب ان شاء الله. راكم اليوم المؤمنين والله قال لمه زينة. رانا نشتاقوا على اللمة هذه تاع الثمانينات، راك عارف. والله قال لمه تاع الثمانينات جماعة كاملة كاع. ها راكم تشوفوا ننقل لكم المقابلة. بكر مولاي. سي بكر، سي بكر واش راك؟ راني راه مع إدارة المقابلة الحكم. اليوم في فيديو حصري لوليدات الأقواط وشباب تاع الأقواط وجماعة الزقة، بوقفيفيلة، العبادنا، أحمد شطة، شطيط، كاع الأماكن المتواجدة فيها الفرق. راكم تشوفوا هذه اللمة تذكرنا بالثمانينات، الثمانينات أيام الأمجاد، أيام الأمجاد. راكم تشوفوا. راني نكمل الفيديو جماعة وليدات الأقواط القدم تاع الثمانينات. راني اليوم نتخيل انا حواش راك واش ريحت شوية طاهور ان شاء الله. اليوم راني تذكرت ايام الثمانينات، كاع وليدات الاقواط وليدات الزقه كاع راهم مجمولين هنا الحمد لله. هذول ناس الاقواط، هذول ناس الربيل، هذول هما الربيل. هذول عميده سي خشبه راه اليوم زارنا، شرف كبير. مراد رانا اليوم نديروا فيه واحد الفيديو حصري، وليدات الاقواط مجمولين كاملين رانا درنا لهم. راه كاع les ربيل les anciens هنا، مش قال les anciens حتى تاع الزقه les joueurs تاع بكري. راك الحمد لله راك محظوظ اليوم، راك توسي محمد اللي التقينا به. يعطيك الصحة ابراهيم على التغطية هذه، بارك الله فيك. حسن حسن هي صح، مشكور مشكور. يا درك وجد روحك ندوروا دورات ان شاء الله. هدرنا سي حسن، تمنينا هذه المناسبة هذه وايامات العيد هذه. تمنينا عندنا اربعة متوفين من اتحاد الاغواط، ربي يرحمهم ويوسع عليهم. عندنا قويدر بوشريط الله يرحمه، بوشريط قويدر، ابراهيم برجاخ، ابراهيم برجاخ ربي يرحمه، محمد الزديره الله يرحمه، الله يرحمه، عندنا كمال دلاسي الله يرحمه، كمال دلاسي. ويسمحوا لنا الناس les anciens اللي ما ذكرناهمش، هذو الربعه تمنينا ذي الجمعية قدامنا تنتهي العهده تاعهم. تمنينا تمنيناهم يديروا دوره ترحما عليهم برك، يلموا بعض. والو راه عندكم الوقت. معليش معليش خليني هذا استدركوها مش بعيدة مش بعيدة. اما وليدات جسمال ذاك هذا بالعرمه. لا هو كان في الاتحاد. حنا تمنينا بالمناسبة هذه، تمنينا البيرو المخلوع هذا اللي راه رايح ان شاء الله. تمنيناهم يديروا دوره على هاد المرحومين هذول، انا نسمعوا خاص صوتهم برك، يقول كمال دلاسي، وما ننساوش عبد القادر علاوي ثاني. علاوي الله يرحمه ويوسع عليه. شوف، ونتمناو لخوتنا نعودوا دائما مجمولين ان شاء الله كيما هكا. من هذا المنبر تاع قناة زاهيه نيوز ان شاء الله راه يوجه نداء او رسالة للجماعة باش يديروا في بالهم هذه الفكرة هذه تاع احياء دوره ان شاء الله. عندنا عندك قاده ابو زالخ، قاده ابو زالخ معروف على من الناس اللي عطاء والو، عنده تاريخ كبير كاع، ما نجموش نحصوه في لقطة ولا في حصة ولا. تاريخه هو يجبد، تاريخه هو اللي يهضر والو، عنده تاريخ كبير. هي مدينة الاغواط راحوا منها لاعبين كبار. وربي يرحمهم ويوسع عليهم. يرحم الجميع. بصح باش تفكروا شحال تتفكر، واش تتفكر، واش تفكر، قافله كبيرة كاع. واش لازم واحد يعود ذكي ولا يلقى فكرة باش يدير، لانه في العام يدير يومين ولا ثلاثة يخصصها لهاد الناس، ذكرى تاعهم كاع اللي راحوا وقفه. كاع كانش رياضي وكان لانه فاتوا في ذاك الوقت ولا يتفكروا في هذا الزمان. كي تقول بوزالخ عندك حدانا. كي تقول رياضي ما كاينش اللي يعرفوا، قليل اللي يعرفوك ما يعرفوش les anciens. ايوا كان ما تقدموه surtout جدد هذوما. هذا لعب في الاتحاد مين الله يبارك. إيه؟ الله يبارك. نتمناو ثاني احنا امنيتنا ثاني les anciens هذوما. وهذا راه كان عندي جول، هذا اللي راه يهضر هكذا. حسن راه الله يبارك. في 75 كان عندي صقير كنت دايرو جول على فيه goal arbitre وقيله ياك حتى ومن بعد جات ما كملش في حكا حارس مرمى راح تكون ودخل في l'arbitrage. نعم الحمد لله. اليوم رانا رب صدفة خير من الف ميعاد. اليوم تلاقينا بكم وجوه النيره ان شاء الله وتكون مسك وتكون بادرة خير ان شاء الله. الاغواط خاش الاغواط عندنا نشوفوا فيها والله قرايحه رايحة من عمرنا نباركوا للفرق اللي طلعت ربي يحفظك ان شاء الله. ما نساوش الاربيان حتى وتطيح تعاود تولي ان شاء الله يا ربي. مهما كان تطيح تعاود تولي. جماعة تاع ال basket ثاني ما نساوهمش ان شاء الله يا ربي. نتاع ال full contact وتاع هنا هذا ال salle هذه نتمناو نداء سيد الوالي، نداء سيد الوالي مدير الشباب والرياضة راه الصيف جا حلوا لنا زوج حوايج، حلوا لنا la piscine، قال لك la piscine راه قاعد خدمت الله يبارك. حلوا la salle هذه حلوا لهم ديروا لاي راسي وراه بايلك وقيله ياك ان شاء الله تعود بايلك ان شاء الله. بايلك والو راه بايلك راه قداك. هيا ملتقى الى الملتقى ان شاء الله نديروا دوره وكش ان شاء الله بلا جميل. رانا نشوفوا رانا من قلب الملعب نذكروا جماعة الثمانينات، جماعة السبعينات الى اخره حتى التسعينات ولما لا. من اليوم تلاقينا مع خوين من بلديه من بلديه العسافيه، العسافيه معروفين. خونا مدني تاريخ كبير في الرياضة في الاغواط، هنا لعب العديد من الاندية في الاغواط. ما شاء الله. جفلان مخرج مدرسه العسافيه. ايه وطبعا العسافيه راها دولة وشي. إيه. وحنا كذلك لعبنا فريق مثقفين، خرجت لاعبين، خرجت ناس في المستوى. عطينا الاتحاد بلديه الاتحاد ليربال برك عطينا 5 يا اخي، منهم سي عمار الارقط. إيه؟ المتحدث عمار الارقط. إيه؟ طورو سنانة. إيه؟ محمد. إيه؟ عبد العزيز. عبد العزيز. إيه؟ عبد العزيز نور الدين. إيه؟ زيد علال ثاني. إيه؟ علال زيد وين الاخر؟ عادي التيك توك سي محمد تيك توك الله يعتبر من العشويه. إيه؟ حجوجه دائما موال للفرق، موالين هما اللي كانوا الاتحاد يمولوا في الاتحاد. الحمد لله والحمد لله شرف كبير. خلاو يعني بصمات معناها عندهم مسيره حافلة كاع. اليومنا هذا سي عمر راه قايم في العسافيه، هو المنشط، هو راه يحيي في الله يجازيه خير ان شاء الله. ربي يوفقكم ان شاء الله. بارك الله فيك، دمتم ذخر للوطن ان شاء الله. الى الملتقى ان شاء الله. صح شكرا، الى الملتقى ان شاء الله.